گدان پوڈکاسٹ چارو کا نام مہرانی درود سربات مڑدارش مرجگ ہر کجا میں زندمان وشوا مروشی کی میں ایش پوڈکاسٹ بعض دلچسپیں اور معلوم داری یک پوڈکاسٹ ہے انچوش کے نوکترین گپے کے مشہور استگا کہ 2019 دنیا تا یک کورونا وائرس کب کسی دنیا ہر مان پتات بزاں لکاں ہزاراں مردم مو بے قصاص مردم مرتو ہمیں وڑا گشتش کے ای بیماری ایک کی دنیا چے ٹرانسفر بھی تھے لچام بھی تو دنیا گی تینگوڑا ملکاں وقت مردمانہ در آئسولیشن انت ایر کرتا اور ہر ایک کی دنیا چے دور بو بلے بلوچستان تا ہنچی بیماری ہوتا 50 سال ساری یا 60 سال ساری بلوچستان تا ہنچی بیماری کب تک کہ آپ بیماری نے سبب اچھے یک روچے تھا 10 مردم 20 مردم مرتا یا کہ پنجور وڑے کسانے آبادی تھا سدانی حساب مردم ہمیں بیماری سر مرتگاں یکی بوتا کہ ارے گرمپوک گوشن کے سمال باکس نام سر زانک بوتا کہ آئی ہوں بعض مردمان کشتگاں بلے ای ہما بیماری بوتا کہ ایش ایک دومی اچھی لچتگاں بزن ٹرانسفر بوتگاں گوڑا ایشن یا آئسولیشن چون بوتا اور ایشن علاج چون کرتگاں ایشن گردار چون بوتا ایشش یابید دگے ایک بیماری بوتا کہ تنیسی مشہور ہے کہ وشنتے کہ وبائے سال یک دل لاپے بیماری کب تک کہ انگریزی اشر کالرا گشا ہمیں بیماری شا پنجگورہ چیبید یک زمانہ کے انگلستان ابزاں لندن ہوں ایک ہفتہ آئی وتی گم بیماری ہے کہ ہمیں علاج چھوڑا کرتا اور گوتی مردمہ چھوڑے رویہ کرتا اور حشر کرتا ایک قصہ ہوں اللہ مکارا بلے ہمیں کہ پنجگورہ ایک ہفتہ کے بیماری ہمیں وبائے سال یا کہ ہمیں دل لاپ اشانی گردار چنچو مردم مرتا کوئی ہم سال بوتا اور ہمیں دوران اشی چیبید کہ مردم آزم آنگا کہ کسیر تیر لگتا تیر خیر بگندہ نبوتا بلے کسیر چاکوئی لگتا یا کہ بلیڈی برتا یا کہ مزدوری بوتا دست پادے پرشتا کپتا یا کہ دگا تگوتا چیتا آ رہا ہڈ بند پرشتا گڑا علاج چون کنک بوتا بلوچانی ہمیں طریقہ کارانی علاج چنچو پائدک داتا اور چنچو موز ہمیں بیماری کے 50-60 سال ساری پنجگورہ کپتگاں شنی حسابہ گشنت کے مردم قبرستان نشتگاں واپس نیتگاں تکے مردم لاشان آرام کرتا آ کے قبرستان بوتگاں آئیں وہ کنڈ کنا بوتگاں بلے گرمپو کے دوران وہ ڈاکٹر بوتا وجہ ڈاکٹر نعمت اللہ گچکی وجہ ڈاکٹر نعمت اللہ گچکی چونہ تعلق سے پنجگور ہیں بلے یہ دوران آئی پوسٹنگ ہوں وہ بوتا کہ اور اسپیشلی اشر راہ داتے گا گرمپو کے حوالے یا کہ ہمیں کالورا بیماری حوالے کہ دل اللہ پہ کچھ اسی طرح سرجمی ایک پوڈ کاسٹ کرنا کہ آ زمانہ کا آیا چوڑے مصیبت دستا چوڑا علاج کرتا سرکاری کو مکچی بوتگاں بلوچ والنٹیئرلی کو مکچی بوتگاں گڑا وبائے سال پرچہ کو شنتے یا کہ یہ گرمپو کے پٹ ایک ہستے پنجگور مشہور ہے کہ تنیسی کیا آئی نام ہست کہ گرمپو کے ڈنڈش کو گرمپو کے پٹش کو تو اس سجے قصہ مرچی مکارنگ وجہ ڈاکٹر نعمت اللہ گچکی ہے مرچی میں پوڈ کاسٹ ہے علامہ بیچارے تھے کہ بعض دلچسپ ہیں کہ بلوچانی سارا چے گوستا چے فیس کرتا گڑا مروچی کے پروگرام ہوتا کہ گڈ سارا علامہ چارے گی ہیں کہ مروچی اور 50-60 سال ساری علاج بیماری یعنی تو پرک چے آتا اور رزلٹ چے آئے گئے. السلام علیکم ڈاکٹر صاحب. تو وش جوڑے تھی ما محنت تغیرہ بندہ تھا کہ لک محنت کے تو تھی نزوری و بیماری و دونوں چیزیں یک کرنے مارو آروات نہ کہا گدان ٹائم دے مارو واد دے ایک باری پتہ تر ما گدان تھی یہ وشت کرنا اور تھی محنت وار ترا وجہ تی مہربانی بعض وشبیتن کے دیرا رند من تو ترا گندگائن اور گوشداروں کا ہمیں گپتران بو گئے. جی محنت وار شما ضرورت تھی مارا آروات بلا مروچی کی میں کمو ٹاپک پہ سرا ہسٹری سرا ہے کہ پولیٹکس سرا ہے لٹریچر سرا ہمیں وڑی چیزیں سر کن تو گپ کرتا بلے مرچی منی دلا ایک آئیڈیا آتے ہیں چشکوں ڈسکس کو کہ کوہنے زمانہ کا کہ بلوچانی تھا یا بلوچستان تھا بیماری کے کب تک ہم بازیں بیماری بوتے ہیں کہ آیا مطلب سدانی کے ساتھ مردم کچھ تھا یا ہمیں علاج طریقہ کار چون بوتا ہمیں دورانہ یک دور ہی ہوتے گا کہ گرمپو کی گوشاں کہ پنجگورہ گرمپو کے سال گوشاں آ رہا کہ ای دورانہ گوشاں کہ گرمپو کے جند سک باز کپتا اور بعض مردوں میں مرتا اولی جو استشن کہ ہمیں سال کو جام بوتا اور منی خیال ہے ادھر نہ تئی پوسٹنگ یا تو مجھے ڈاکٹر ہم بوتے گئے گوں اور کم وہ سال کو جام بوتا اور گرمپو کے زندہ رہا اردو اچھے وشاں یا کہ اور جی ہاں ما تی گپا سر پہ بوتا سال کہتے ہیں ایک منٹ کو میں یاد نہیں بلے منی اودا کے منکے اودا شتگوں شستو 50-60 ماہ بودا بوتگوں شتگوں سر بوتگوں تو ایشیات کا 10 سال دیگا بھی جم
10 سال نہ بلکہ 15-20 روز منی نوک آئے گا سخت زود 15-20 روز رن یہ سلسلہ شروع ہوتا ہے گرمپوکے چشبی کے گرمپوک وقت کے استن یکیا نیمگا نرو مرتم گرمپوکے نیمگا رو وطرا گرمپوکا دائم گرمپوکے دومیا یکیا چھ دومیا ای ڈولکے کہ آئیارا کچھلے ہا وہ کم میں آپ کے دا آئی ریم ہمیں ریم اور کچھل کے دیگا سلامتے مردم یارا ڈھک لگ گائی جانے یہاں پر جان وہ نبہم نازانتیا یا ہما مردم بھی نادرو آئی ہمائی یہ کہلو گھرہ بھی یا کہ دیگا نیمگیا چھ زمینہ کپتا اور داری اور پیشی دا سرائیں آئی دست جتا تو دومیا رگی آئی اکیا کہ دومیا کی گوڑا پدا آئی ایک بلائیں چین چوک شنتے کے جوڑ بھی اشیا آرگی آئی رن پر آدگر آرگی آبا نزدیک کو گرے مردموں میں تو اچھی آگی گیت چون بھی یا ساریا و آئیے جانک وہ ہمیشن کے تپ بھی تپ یا انچے چیزیں کہ ہر چیز ساری مردموں حالتن کی چیزیں ہوتا تو تپ کی بھی تپ باس تیز بھی تو تیز ہے جان در ریچی اور اسی در ریچے کہستے خاصے چنا کہ دیما اور دستان اور پادان جہلا بیشتر ہمیں جاگے ہم بھی کمتے گپو کاٹ کن ڈاکٹر صاحب یکی شے کہ ترینزوک بلوچی گوشتے کہ شکی رشتے شے گرمپوک ترینزوک تان چو دانک در ہتا گو ایشانی تا پرک چی بوتا ترینزوک کہستے ہیں کسانے شکلے ایشی جندے نہیں جو ہماری ایک ڈولا یا دانک در کے بلے آئی دانک انچن کے کم مکروچا 3-4 روچا 5 روچا یہ گار بم پدا تپ بھی تپ رنگ پدا ہمیں در کا یہ ہم پوشت دا کچھل دور دیں تو یہ ہم دومی زاگانا گوان ایک گیشتر زاگانا کی گوندوانا بلے باز اندانا ایکسیڈنٹلی ادگران گیا رو بلے یہ گرمپوک کہستے ہیں مسترین چیز سے ترینزو کا ترینزو کہستے ہیں زود وش بھی اور زود کہستے آدگان ٹپ و نشان سے ٹوہیں نیلی جس میں سرا بلے ایشی فرقیشن دومی آکھ کے آئیے مشین کے ہنچن ٹوہیں نالے کچھیں آچو نالے گوشے یکیا داغ داتا ٹک کا زمین چنے دلے چمن یا پیسے نگا دستانی پادانی جالا تو یہ لاپ ہوئی جا گیا اسی دانک اتفاقہ چو باز در نے ہیں جو دانگی بھی بلے دیما اور سینگا اور دستان یہ دیمگا سک باز بھی تو ہنچوشو بھی کہ مرد سرگی نبی آو اصلیں وہ ہمیشن بلے اسی ہم دو قسمیں لہتے ہیں وہ بیتن آئیے ریش کم مکے ہیں باز نہیں ہیں کم مک ریشہ در کے اور پدا زود وشتر بھی وش بھی اور آدھگا ضرر ندا اور کشگے ہم امکان نہیں کچھا بلے دیگا یہ امیز کے لیجیے ہمارا گندترین شکل کے کہتے ہیں منی جندے چمان دستا یک مردہ ورنائیں کہ آئی رس بیگا منی کر رہا کار کرتا آپ و تام کرتا ہوتی آدھگا ملازمان چنانا بیمارانا صوبے سرا کہ من شتگوں یہ مرد یہ توار بوتا ہوں نہیں کرتا توار آواز نہیں آتا ہوں نہیں کرتا چو سرگا بوتا تو منگو ایک چی گوشی کہیں گوشی وجہ یہ ہمیں مردیں کی طرح زی بیگا تو تی دست دے ما کار کرتا منگو ایشیائی قسمت منزل سلامتوں نوارا گتے گی بلے ایشی حقیقت شن کہ ماں احتیاط کرتا مردہ مردمان نہ بیمارا نہ دست دیتا نزدیک ایشن یا بوتا غلط کرتا تو یہ چیز کہتے ہیں سکیں تیزیں فرسیں چیزیں منگوشی میں بوتا یہ دوران تو چونا ہوں دا بوتا بلے یہ دوران تی پوسٹنگ چیزی ہستا جاب ہے یا تو چونا ہوا پنجگورا ہوتے ہیں انہا میں پنجگورا بوتا ہوں منا حال اشتاتا کہ گرنپوکی کبتا اور گرنپوک کہستے تیشارہ اولا کبتا مطلب تے ڈاکٹر شوتا گیا پوسٹنگ تی ہمو دا بوتا یا ہمیں جی من ڈاکٹر پوسٹنگ ہوتا ہوں چتکانا منی پوسٹ بوتا ما ہمو دا جامنن بزا یہ وقتی بوتا ہوں ہاں پمیش کون
Aschaye sari man eda nabutogono man dista bole ma e gappa ke man janagaon e hamaye ke e waqta ma hame da buto ಕೂಡ to pamisha drohain bimar distagam ayni gesashtagum ishana man charatagam और पदा मारा एक तरीका है एक ग्रंपु के अरबशन आइसोलेशन आइसोलेशन आराचा सलामते नो ایشن جودا वश मर्दमान दूर दारक चला نه एमजिता ایشی چه پیش کمو یک جستشه که گرگ دایگنوز چون بود شما چون دایگنوز کو آوردن که चो پچه بیماریاں نہیں تھا یہ دونوں کہ سہرو کا ہے کہ گرمپو کا ہے کہ ترنزو کا ہمیں بڑے میں بیماری تھا ईशाना मर्दम वत जानम आ वक्ता के बूता हर वक्ता पीरियडिकली वक्त वक्ता ये बीमारी अटकगा اچھا तो ये چکو ہم गप نگون शता या ओया जानता के ये बीमारी नावा के ग्रह हमेशा तो ईशा में गप के जता ईशा पदार्थ शहरा हाल दाता और शहर मतलब इसे के देहाती बूता इसे पंजूरी तहा साले गप तो आता है अस्पताल डॉक्टर हुकुम हाकिमी हमें दा बूता तो ईशा आता सरकार हाल दाता और अस्पताल हाल दाता और ईशा शुता चारता डॉक्टर ना देम दाता तो चारता एग्रम पोकम तो गुड़ा आ एक दूता के माँ इंतजाम करता फौरी तौरा ईशान आचा दुनिया अलाहिदा करने गए तो شی आरब علایده शाह کنگا چی ابه دیگه دارو درمان طریقه گوڑ چیه जे आइसोलेशन है गप्पा मतलब ہاں है شی آئسولیشن کے आइसोलेशन के ईशान दरकना जिस्म कोडक बस्ता डन्ना दूर से ہاں आबादिया تانگی سی आया ना گرم کانا استا جاگی گرم پہ کو پٹا تانی سی نام ہے نو خیر بلکہ یہ سا بلے ईशा گراؤنڈ یا हमें पट्टू मैदान ईशाना बुरता उदा हमें दिसानी ता कुर्ता के महफूज पे और ईशानी आप उतामे वो वर चरेगे उदा इंतजाम करता और हमा मर्दों के आ पुख्ता बूता हमा के आने सारिया बूता और नू आने गिरगे दिगा बीमारी खतरा न बूता اچھا और گرم हमा है پوک ना یک بری گی जे گرم پوکا یک بری گتا یا فرض کنو منا گتے گی تیگوڑ منا دوبارہ پتہ گی گو जे ना यक बरे او यक बरे जितने के पता नहीं किया जिंदगी व بچے जिंदगी تھے बड़ा بچے تھے بچے बच्चे تھے بچے تھے बुलंदा شوتے जब पता बच्चे के दूमी दो चीजें यकी शिंग के कसाने हो उठते लते आई दानक के का आ मर्द तुम्हारा कसे नमारी बीमार नकम भले यार ग्रिम्पो को नकी ते आदगे के चुप सकें त्रुंदे आइए किस्में आई बुरा मर बर्बाद भी आइए शक्ल देन ताकि जिंदगी आइए शक्ल ग्रिम्पो के टप वाला जिंदगी बंदस्तानी दिला खास तौर ما पे دیستا او ما ود तो دیستا بعض ما इशिए تو تبوت گرم इशिए नु پوکا گتا हमेशा के पदा खुराक मुराक दे विश्वा बाकायदा बूता मावत शोतगो आयन दौरा कुर्ता चार तक यक अला कई पदा दुनिया के बूता कर लगे विषय होदा बूता और ना मा हमें तरगो के आ की विषंति के वश बूता रवशन शारार्ते के बलूचिया तो आके शारार्ता गुडं आरा जान शुष्का आरा साफ कुर्ता पदा नु गुडं आरा लत्ते रोचा रंग पदा वती गिसा रह गए इजाजत होता ये तकरीबन हफ्ते की या एक मर्तबे यारा ये बीमारी दाश्ता मतलब हमें ये कोरोना वाली एक चीज़ होते कि अंचुष्के शरा दुमी ट्रांसफर बु तो मतलब आवड़ी चीज़ ना वशा है कि दुमी लगो माहौल और हालत है हमारा गोड़ा देखे जो स्टेशन के आ दौरान इतना शुमाई मर्दमान बढ़ता फर्ज का ग्रिम्पू की पट्टा पट्टा एयर करता वो खेमा बसता कुछ फैमिली नहीं मर्दमान शो कन्वर्स करता या मान्यता आ दौरान मंत्र आला दही अव्वल वशिंग के मखलूक का होती नादवाहिया और बाज मर्दों सरपदी बूता या जानता आया हिच न गुश्ता बल्कि आया आवल डर न तक आया डराएगा वो नाम न गिरता बड़ा मजबूरन आया न मदर कुत्ता मतलब इशिंग के पर जोर जबरदस्ती बड़ा आया न चूदा दर कना इंता चाहिए मर्दों भले बेशतर मर्दों हिच न गुश्ता रेजिस्ट न करता तो ये बूता जो हाओ इंचो बूता मर्दमाना तो इसे आचन बूता यकी ma başkat के ये बीमारी है गिरगा सारी एक ठोक के जाता है ठीक है कुछ ठोक जाता है तो आ ठोक कैसे आई
شروعات دیگه ڈول بوتا پدا رنترا دیگه ڈول بوتا پدا دیگه ڈول بوتا یہ اما میں دورا بوتا وقتا گو یہ ٹکا ٹوکا جی آ وقتا بوتا مان ای وقتا کہ اتگا میں کہ بوتا بل منتر گوشی اسی نوعیت بدل بوتا ہاں اولی رنگ چوم بوتا کہ ہمیں ٹوکا جاگیا ایشان چوک برتا پدا ہمیں بیماری ہے پوستا نا ہمیشی تہا کرتا پدا پچھی ہے جتا پمیشا کہ پترم جانا ہے بدرم بله پدا ایشان چوم کرتا رمترا پدا چونارا یک آسن ٹکره زرتش چو سراران چو جوڑتا که چونه پوسته سرا که چکرنتا آیا ککرتا و خون درختا چه جانا ای بازو گشتر جتا گشت ای بازو چو جتا ایجا گیارا آیا خون که درائے گا بوتا گوڑا چمی داروان یک پٹ ایشیتا دور داتا ایشیتا جراسیم بوتا گا تو آئی رند اے مردمارا گڑا بزا پدا ٹوکا جاتا آبزا وش بوتا گڑا پدا رنگتگی چوشے کیس نیک یار پدا گتگی رند ترا و ایشان و ہما چو انجیکشن ڈولا یا نرمے چیزیں ہمچین سوچنے جاتا چو زیادہ تکلیف دے نبوتا بلے ہمیں ڈول بوتا کہ اسی جراثیم و آئی آپ ہماری جانا بری دنیا گا تو ای ڈولا ہے ہمیں ڈولا بوتا ایشیا کے آئی کی بتی چنار وادارا جتا و صاحب تا و شرارتے کی درختا شتا آوا پر ابزن شر بوتا و ہما مردمان کے ٹوک جاتا ہم بتی من شر بوتا کم پدا حجبر آئین نگتا ہم ای لیکن ٹوک یعنی کہ دیگا یہ مردم کے چت یہ ٹوکا ہے جی ٹریٹمنٹ طریقہ ایک کہ سرکاری بوتا ہے نا کہ میڈیکلی کہ سرکاری اور باقی بلوچ وتی طریقے جی سے علاج کرتا وتی ہے وجہ زانک نبوتا وتی ہے تو گپا جنے آب زندہ نبوتا گا گشتر مرتا گا ہاں وقت وقت پر انسان ہے قوت ہستن کیا وقت پر لہتے مردمارا زندہ دار گئے واسطہ اتحاد قوت دن تو آپ اچھی پشت کپی بلے گیشتر کیا ہے نا نجتا پشن کپتگا بلے ہمیں کہ آئینی نشان و ٹپ ویشباں و آو ہر کسر گتا آئی رہا ہم گندگی گپی بیتا لیکن انسان میں انسان رہا کہ چاہے علاج ہے چاہے اگر ڈاکٹری ہو میڈیکل سائنس ہوئی نہ بوتگا گوڑا ہاں وتی سرا بوتگا خدا مہربانی یا زندہ بوتگا یا مشتگا گوڑا بس یہ کون وطاوت یہ او بعض پدا ہاں یہ بعض کوہنے گپے مشیر چونا ہے کہ چل 50 سال ساری ہے کہ طرح یاد بھی اڑا ایک گرمپو کے سالہ چنچو مردوں مرتا دورانا سرکاری ریکارڈ مطابق یا انچو شمیں یاد داشتا جی جی منتر گوشی منتر یہ گوشی من گوشی آیتا کہ یک گپی کے ہر وقتیا کیا جاگیا رہا کہ گرمپو بوتا میں جاگیا چوک توگو کہ گرمپو کے ڈن گوشتے گئے ایشانہ پدا آج چشمان داشتا وقتی کے کش وش بوتا گا شتا گا یا ہما میتا گا کہ بوتا او دے مردم بچت رکھتا گا یا چیزیں شتا آینا پدا آج آگیا رہا سوکتا گش ہوگت بوتا گا پیش دارے تو ایشان آج چشمون داتا تاکہ پدا اودا کسی مرو تو بیماری پدا پاد میں دومی میرے گئے تو گپا جانے میرے گئے جن سب باز نبوتا آئیے گرمپو کے ریشو سرا پرستے سخت نبوتا منی دیما 2-4 مردم دشتا کے ہمیں 2 کیمپ پہ میں گپا جانے گاؤں تو 2 کے مایا دیما اختگن تو 4-5 ہمیں ڈولا بوتا گا یک کیمپیا نبوتا دیگه کیمپیا 2 بوتا یکیا دیگه بوتا بلے حالت خراب بھی بیماری آئے نہیں سکے اندر چیزیں بوتا نو گپ نونے نہ بجا آروچے گا بجانے آروچا واجہ خدای دستا بوتا گا پدا چاہی رند کے میڈیکل سائنس آتا تو یہ ٹوکے برکتا ایشا وطرہ مردمانا رکھین تا وہی منی دیمے گپی کہ ہمیں میں وقتا ادا بوتا پدا آنمگا منشتا گو خوزدارا آنمگا بوتا خوزدارا اچھا سندہ آرتگش میں کر رہا اچھا کوہانو میں جبلا آرتگش مردم کے آرتگن شہرہ بیماری شہر تک پدا کدی اولے کوٹے آنا یہ دعائیں آنا
جی گرمپو کی بیماری ہلاس کدی وہ مکمل ہاں ہلاسی گا پیبو کے ماں منا یاد ہے ماں اسی ات کار پورتا میں کمپین ٹوکے جنگے بوتا ما یس پگس شتگا اور ٹوکا جنا انتا مردم داشتا تنخواہ داتگا اور ٹوک جنا انتا آیا جاہلیم کرتا جستا چیر بوتگا بلے مائے داودا کرتا گتگا یا ٹوک جنا انتا تو یہ کہتے منی وقتا تنک ماں پنجگور آئے تم آ بیماری ہے ڈس و نشان سندہ ہستا سندہ حدہ تک لیکن چائے اور رنت کے ماں جدا درختوں کو جو کچدارا من درختوں پدا ماں کوئٹا شتم تو ہمیں دورانا WHO آیا اسی اعلان رکھت کے یہ دنیا یا ختم ہوتا اور اسی ختم یا رندشن نمونہ زرتا تنگی بیٹریا ایر کرتا اس انسان یک ظالم کہ یک چنی بیماری یک وجود بوتگی شرش ختم کرتا بلے چونکہ مضر خراب بوتا ہے گندگی چیزیں آئین داشتا بلے پر نشانی واسطہ شرف تو یہ شرف بعض دیر جتا چاہو چمے زانتا ساری سک دیر ہست بوتا پدا نو پدا تقریبا ختم ہوتا جاگا نہیں استی چون جی گرمپو کا چی ابید چون جست کمو کوہنن ایک سال یستے کو وبا ہے بلے اشیا چی بعد پیسر دیگه ایک چیزی مار بوش کہ آ دورانا فرض کا انو آخر انگتا چوشی خاصیں بدلی نہیں تھا کہ ہمارا سرکاری فرسٹ ایڈ ہوئی چیزیں نہیں تھا بلے آ دورانا کہ گرمپو کا چی ابید کسی مطلب دستارا چیز چاکو یا بور رہتا یا کہ بلیڈ یا بور رہتا یا چون ایشانی گوڑا علاج چون بوتا طریقہ کار چی بوتا آ دورانا تو آ وقت مردمی نئے تو ندیستا وقت بوتے نے تو دیستا کا تو منتر ایسیا گزرا کہ آ وقت کیا ہے کہ چیزیں چیزیں بڑھتا ہے بڑھتا لاتے پوچھک سوتا میں پرارا زرتا اسی سر برا جاتا عرب مطلب بودگا نیشتا ہوتی دولا کوشش کرتا بلے آرہ ٹھپی نشانی بوتا تکلیف بوتا سوتا تو آئی انچو آرہ دیگا علاج کنوک نبوتا چاہی اور رنتر گڑان لاتے پوڈر موڈر ہمیں ڈولے آتا کیا ہے سر آ جاتا اے ڈولا پدا ون تو دشتا کے سوچنو بندیک بوتا اور داروی جتا پدا دوختا شنارا جانارا یا دست پادا ہر جگہ کے بوتا تو کے نبوتا وقتا بدبختی بوتا ہچی نبوتا تو زمانی یا مردم زاگانا ایشان برتا چوش کرتا کہ ایشان آچو سنبینتا و دولو چاپ کرتا و پدا سنت تورکا یہ ٹیم باو ہاں ایشان کہ ما ایشان کورگا برا ہودا کورگا ایشان زتا و ہمیدا دولو چاپ پدا آرتگا ہودا دان چوپ ہمیں کی شتا دانا را صاف کرنگ دے آو سوشن دان چوپ آو دان چوپر ہاں دان جیو چوپارا دیما یاد ایر ہے کرتا آئی سرپرا ہمیں بچکارا دارنتا آئی بلادو ہے کہ گشتے شارا لپو کارا آئین پا بڑا زبردست کار چیز ہوتا ہو ہمو دا ہنچو گبر رہا بول رہتا تو پدا آئے ہنچو کے بھون درختا ایشان زرتا ہما ساریا پور سوختگی ایر بوتگا ہمیں پرانا زرتا ایشی سربرا چنڈتا تو بڑا یہ ورنہ پدا چون بوتا کہ ہفتے گئے دا روچا ایشی جام گئے تامو چس بوتا ہٹو ہٹو گشتا پچھے گیا بوتا نیش بوتا گا تو کرم کبتا گا تو بلے بوش بوتا گا آخر پدا تو یہ ہما دولے زمانے ہے کہ زمانے ہے ڈاکٹر کوئی برو کوئی شوا چیز میں بوتا گا ماں کن پنجگورا کے آتا گا میں وقتا ڈاکٹر سے بنجا ہے بوتا ڈاکٹر انگریز ہے ہوتی فوجی یعنی واسطہ ہے ڈاکٹر یک کسانے تیٹری بوتا آئینی دا چن کمرہ ڈاکٹری بوتا گا تو آئیے تیٹری بوتا شرین مخلوق ہے دائے گئے وہ کسانے بیماریانی ایک برد بوتا گا تو کون جوش بوتا گا تو اول وہ نیا تگا چن کسانے چیزا کہ سک باز بوتا دیگا گا پہ تو اگر تگا ایشان گوڑا ایشارا پٹی جتا پدا چنے دوائی جتا کہ شمچے است زمانی بوتا گا تو ہمیں پٹی آرہ پدا برتا میں جا گیا بستا
بس خدایا وش کرتا وش بوتا دیگه پیما چون نبی دیگه دوریه یکی دور و فرض کر دگلاتی چیز بوتگا کہ دانگی درہتا مردمانی بچے چوشن بروکائی سسٹم تو یکی بوتے داغ دیگ مردمانش کتا داغ داتا ہمیں داغ ہڈے وستا دا چی وستا داتا گش داغ کہ میں نہیں داغ مطلب ڈاکٹری میں ڈاکٹری نہیں داغ کہتے ہیں انہوں بلوچان جو اپاں ہوتی بلوچ ہے نا درا کرنا ہما ناوانندہ ہما کے کم کیا ہے نا چنبوتا ہے چوترت مستر کتا ہوتی چنا کہ بزا مازان کارم تو آئین داغ داتا داغارا جی لاپ درد کم پلان جا گیا آئی لاپ چکرما پر بوتا لیکن آیا سربرہ داغ داتا اور شکرتا کہ جی لاپ درد کم آئی لاپ رہتا شپروچ رہتا پدا ہم آئے وش نبوتا شنداغ داتا بل تکلیف بوتا سیلانی تاش کرتگا پاسانی سیلانی تا کرتگا انتش پسے سیلے تاش کرتگا اور ایشان اب آئینی خیالہ کہ سیلے تا آئے کنے تو آرہ گرماش جن تو آئی گرمائش در کے وش بھی تو پدا ہم زندگو مرکا واجہ دستا بوتا ہرکا گوشی بوتا وش کسی گوشی نبوتا وش بلے دور گندگین دوری بوتا سیاہین دوری بوتا ای دور اچھا ماں کے سارا چیز کرتگا تو ماں نون دننگا ما دیست کے گوندو آپ وران چا جوا وران چا کڈیا آپ بھی ہودا وران کرم ایشی علاپا کپیا کرم ہما دومی ساری ہے زرگی کی راستہ ہما اتنے جان ششتا یا آپ تگشتا ہمیں کرم زاگ ہمو دا کب تگا تو ای شرح پدا ای مردمارا ایشی پادانی تا چلچتا پدا جانے تا شتا پدا ہودا کرم جوڑ دیتا ستر باور کا دراج دراجی کرم او دیتا لاپ یا کہ کرم بوتگا ری یکی گنڈون لاپ سا کرم بوتگا پیشا زورتا دستا چو ماسان زاگارا واپنتا ہو چاہیے تھا در پورتگا باس تکلیف بوتگا دیکھ کرمی ای اللہ حالت ای وڑ بوتا فرض کا آدورنا توپک کو تیر چوشن چیز نہ بوتا زیادہ ایکسیڈنٹ شو بلائی نہ بوتا کہ گاڑی ہے زیادہ کہ تحتا کب تا پادی پروشتا ہے سرین پروشتا مزدوری دورنا دیکھ چھ گن شاٹ ہے کیس آتا بوتا آدورنا تیر یہ کر لگے تا وقتا توپک کے نام نہ بوتا تنک منی اولی ہوتی کسانی ہے بوتا توپک سپاہیاں نہیں کر رہا بوتا میں واجکارا نہیں کر رہا بوتا دیگه وڑے نام ہے گرکی پلیتگی مرکی بوتا اب پلیتگی بوتگا چرری بوتگا ینچین انتے ایشا انکا مردم چو نجتا بلے آگے جتگی آئی قسمت برتا بلکہ بلے ایشن کے ایشا چوشن چیز منی وقتا ما گنشات میں کرا نیاتا وقتا چو نبوتا چو مروچین ڈولا کے حیوان جوڑ بوتگا انسان زمانے جانور حیوان بوتگا آیا نہ مگر لینتا ڈننا گور کی چیزیں کے آتا نہیں ہوگا کہ مردم پسا ہوا مردم ہوا نو مردم پشن ہوا چھونا کنا آروچ مایا آیت بلے آروچ حیوانی آئی گندتے نہیں مرچی پیچھے اگر جنگی چیزی بوتا چاکو لٹ کردم ہمیں بڑے چیز بوتا گا انہیں یاد ہے پانچ لٹ وہ ہما وقتاً کہ ہما روچن کہ انسان نوک بوتا جنگلہ مرستا تو آئی لٹے برتا چا درچا ہوتی دستا کرتا آئیے سلاح ہمیں بوتا آئیے اشکرانی مغانمگا لیٹینا کو پدا آئیے گوشت پچے گئے ہر چیز کار داتا ہمیں یقین لٹ بوتا اور یا سنگارا پروشتا سنگارا جاتا چو ہما چو پروشتا رہا چو تیجے جوڑ کرتا ہمیشہ سر برا یکیارا جاتا دنیا گردن رہا جاتا یہ ہم بوتا بلے آپ وقتا آرگنائز میڈیکل سروسز نہ بوتا منی غلطا دورا نہ بوتا میگا ہوتا باز دیر نہ بوتا تب وقتا کہ ادا میں چنے گوشنت میں کسے کہ ہما وقتا کہ کوئٹہ سرم جوڑ بوتا گا کوہ ہے سرم کے یہ زمانے کے انگریزہ جوڑ کرتے گا یہ زمانے آکسفورڈ یونیورسٹی انگلستان قائم بوتا ایک کا فرق بوتا میں وہ آئینی ادا آکسفورڈ یونیورسٹی قائم بوتا ادا میں مردم تنگی کونڈ چنے
رایش برتا چنا کون جوڑ کرتا کوہی ہو رکڑک کرتا کمالی ہوتا. ہاں تو ایشانی کمال ہے، ایشانی کمال ہے. میں آج تک میں مردمانی دے میں حیران ہوتا ہے چی کرتا ایک تو فرونگان بگے چونش کرتا چی حیران دی. تو بہرحال آ دور دگریت اے دور دگریا تو نو خدا مہربانی ہے. وبا کیس سر کہ یک سال یار گوشام چھ مشہور ہے وہ شک تاریخ نہ بوتا ایک مردوں پیدا بوتا شو وبا سال پیدا بوتا ہارے سال پیدا بوتا یا پہلا ایش مامی وش کتا پتہ لکھ نہ بوتا ہسٹری نے ریٹن انیس اندے چیز نیس تنو یک کیش وبا سال بوتا شو وبا سالا بردم سخ باز مرتا مردو قبرستان نشتگا مطلب جاگا نہ بوتا برکو ارکا اسی بارے کم بگو یہ چی بوتا وبا سال کدی بوتا چی بوتا. وبا و بعضین چیز بودتا که وقتی قصه و نرانتا بله هاو امی یکی گرم پوکی بودا ایشی بعض مردم کشتا با منو که گپ جنم ما و شهری حسابا جنگانی و بعض مردم کشتا. دومی یک چیزی بودا او دا یکی آکستین دلولا پہ بیماری کشتا کالورا. او ایک کالورا سے یونسکودا کے اولی رمضانہ چنا ہسٹری ہے میڈیکل ہسٹری ہے کہ انگلستان آئے کہ وبا کپتا دل اللہ پہ یک چاہیا مخلوق کا مشتا چھے آپ کشتا وارتا اور ہر کسا کجا گیا ایشانہ گرام بوتا کجا تو من ایشانہ ببخش مناوش کجا ہاں کجا مناوش کے انگو کجا کجا منترا گو کہ اولی رمضانہ کے یہ ہسٹری آرتا اور ریکارڈ بوتا جی آئل جی انگلینڈ اچھا ہاں انگلینڈ کانی لاپ رہتگا یک جنہ لندن تا خاص لندن تو یہ لاپ پیچانی رہتا یہ بوتا کہ یک جاگا یا یک سوچ سیا آپ وارتا او جان ششتا تو ہمیشی تہا یک جرم جراسی میں کپتا کہ آساریا وائلڈ بوتا جنگل و شارا اسی سر کے نکپتا اسی ٹرانسفارم کرتا و ترا طاقتور کرتا زیادہ تو یہ نقصان ہے کہ ہر کسا کے جان ششتا ہر کسا کے یہ آپ و ترا دست ششتا پوچ ششتا تو آرا یہ چنا گتا یہ آئی لاپا شتا آپا گم شتا آپا گوڑا اشارت دل اللہ پہ بیماریا گتا اور دل اللہ پہ مردمانا شپ روچ کشتا ہمیں ڈولا کہ یک بیماری یہ بوتا کیا چا مشکا چن بوتا گرگ یہ جراسیمہ مشکارا وارتا اور مشک مرتگا تو یہ مشک سٹام بوتگا تو ہمیں شکانی سرائی لندن ہے گا تو اودا آیا ایشانا تا چنتا میں دیگا نبوتا ایشان ہما بازارا رسول تھا تاکہ مشک بے میرا رہا ایشانا پرچا دیگرانا برن رہے ہیں کچھ آیت وبائی بوتا ہو آزمانیہ پدا یہ وبا بوتا کالرا ہے ایشان بازارانا ہمیں ڈولا چھت برباد کرتا سوکتا دور کرتا چاہے ملکا پدا دیگر آبادی آفتا وہ پدا دیما پدا ترقی یافتہ کے بوتگا ایک رائن چیز پدا آستا آستا ختم بوتگا بلے میں کر رہا ہوتا منیس اوش جنا ہستا تا موجودا اور تننگا جب وقتی دل اللہ پیشہ بھی بلے بیماری کال رہا ہے نیستن ادرا ختم بوتا انسان ترقی کو باز ڈولا لیکن انگا چشن جاگا ہست کہ ایشانی تننگی چنا زدہ ہستا گوڑا جی پنجگورا کے بوتگا گوڑا ایش کے کپتا ہمیں دل اللہ پہ بیماری اے پنجگور کجام شہرانی تک اشتر بوتا اور مردم چو مرتگا ایشان علاج چو بوتا آدورنا اسی بارے کا مور ڈیٹیل بگو. ایشیا قبرستان هستم همه قبرستان تا یعنی نام تنگا هستن مردم بعضا نام نوشته بوده قبرستان مرتگا ای بوتا بونستان ویسی وشانی بلائیں کاہن بوتا میں کہنے تا ایشی جراسیم کبتگا مردم راہ رواجی کے چرا گوزگا بوتگا یا شہرہ شتگا پونیه چنگا یا داریه چنگا تو ایشا میں دا ہوتی دیم دست شستگا دیم شستا چنکا آپ وارتا راہ گتگا ترپگا کبتگا دیما سر نبوتگا آئینا کستے ہمیں ڈولا کی گرک شروع بوتا تاکہ لہتے روچے تہا ہنچو
مشهور بوتا کہ دروها میرگان مخلوق جستا کوها این نمگه بله نزان تگه شما چون بکنن چه کجا بجاین چون بریان بله حامل مردم که همه نمگه بوتگا این بران زاده بوتگا آدگه نمگه نبوتا بینکا کم کم که راه تگن پدا شتگن پدا همه نمگه بوتگا تو ایشانی همه حداد بوتا که دران شهره آدگه بازار که آنا نبوتا آد را متاثر بوتا ایشان آزمانی گاڑی و ٹرک بوتا و پدا آزمانی مخلوق همچو بوتا که یا جاگا بوتا گا ایشان آتا ٹرک و گاڑی زرتا و ایشان گران کرتا و اسپتال آرتا ایشان علاج بوتا ریہائیڈریشن ایشان جانے جس میں آپ کے درہتا مرتگا eine post چون بوتا پارک ورک بوتا لاپ ورک بوتا بڑای مرتگا تو اشاہرہ آرتا بڑا آزمانیہ واٹر جاتا دیگه ڈولا آپ داتا آپ آنا یک یہ پدا دیگه یک چونی بالٹی یعنی بالٹی چون داتا بلی بیشتر وہ ہمیشن کے پدا ادرک پاکتا انگا جنم ڈرک آیانی مسترین گوڑا گپ ہمیں بوتا کہ آیا مردمانی آیانا گوشک بوتا پدا چا گرنا و چا ہمیدہ کہ بھئی ای چا آپا بو گئے آپے نزدیکا کسر میلے گوڑا ایشا آپا را بند کرتا یک مخصوص مردم آپ بوتا شمایتا آیا نظام تک ایشا صاف چونکن آیا پر بوتا نو رہ گئے انگا میرے گئے تو آیا ایشا بند کرتا تاکہ آپ پدا در کرتا اگه تچوکه آپی بوتا یا را دیما برتا یلا داتا دیگه جاگا که مردم مورم دیگه اولا که مورم تو ایدا ایشا تقریبا بند کرتا آپ ورگ و آپ جانے شوئے وہ اشیئے گوڑا معلوم کرا ایشا کہ حال داتا کہ بدبختا ہے شما میرے گا یہ آپ ایسا ہوگا گوڑا یہ تم مدت یا میں جاگا بند پدا آستا آستا ایشا کستے ایشا نا ورگ قابل مرتا و شوار مردم باز مرتا تو aynı kabristan هستن تنگی گندگ و همه دولا جنه ساریه که ما گرمپوکه که گوشن گرمپوکه هم باز این کبر هستن من همه وقتا ایشان استکیشان بوده کبر کستگم یک کرده نزدیکا تو این ایشیه همه علاقه بوده و ادام باز مردم حتی و خدمت کتا محنت سرا ایشان چودا خدا کلاسی رستا شاید اور یک ڈاکٹر کرا ٹیم فیسلیٹیٹ چوش نہ بوتا کہ مرچی باندھا ہے نا کہ نپری یا وڑے نرسنگ بوتا یا زیادہ یک ڈاکٹری بوتا برچی بوتا وڑا اے چوں ایک مردم کے فرض کا پنجا مردم میرے گایا سادہ یا جیشن چوں علاج کرتے ہیں بلوچا وقت آتا والنٹریلی کون کرتا اے والنٹیئر بعد آتا مردماوتی گاڑی ہے وقتا کہ گاڑی بوتا ہے کہ ہمیں کہ میں پجگورا بوتا ہے اسی مشہور ہیں کہ مخلوق کا آتا مردمانہ کہستے ہیں ایواکولیٹ کرتا در کرتا گن چودا بڑا کرتا گن گلین تگن چودا رانا بند کرتا تو دیوے مردم کمبک بوتا گن چیزیں مرتا چیزیں درستا آئینا تا اسپتالا سر بوتا گن آپی رستے گے شاپی نرستے گے بلے پدا بڑا زود ختم بوتا ہے پدا چاہی رنگ نہیں آتا مطلب یکی آخری ہمیں بوتا کہ مدن پیمانہ یا تک نا پتہ کنٹرول شوں بوگڑا انہوں نے مخلوق آگاہ بو مخلوق نو ہنچو چھنیں کہ وقت سرپد بھی کہ آپ مردم آپ رچیا سیدھا کھائیں اسپتالا وہ طرح سر کریں آ زمانیہ ایچے کہ کب تک آئیں اس تنگی سلامت بوتا گا سائش مان بوتا ایشانہ جو ٹرکانی گاڑیانی تا آرانی سرا ہمیشہ نہیں رہتا ہوتی یک اسپتال ہے پنجگور بوتا او دا سر پڑتا گا چنکا مدد رستا چنکا نبوتا پروجیکٹ اسٹاف کم بوتا وہ ڈرپ سسٹم پر باز دے رہا رہا نو مخلوق زانتکار بوک او مخلوق ہمیں نامہ گرمشی کے چنے دل لاپ بیماری ہے سال فلان سال سالن تو مخلوقیات کے کنگ اڑا دیں جان دل رہی اڑا روح جلدی ڈاکٹر کے وطر سر کنگ نزا کے لاپ رچگا دل رچگا شدار دے دے آر کم میں منی خیالہ باس کم کہتے ہیں کیس ہمیں یہ بیماری کے انو فرض کا استا بوتا کہ تا پتہ کہ یو ایس ایڈ ترویشن سر علاج بوتا میں کہ پولیو وغیرہ وشن تش یہ انو مکمل علاج بو استا ہے
جی بائے یکیں گا پولیو گن کے اشرا چا مخلوق کے نادانیا مٹوکیا اے ختم تنگی نبوتا بلے اے ایشی دولم ایشیا و بل کہ اے جو ظاہرین چیزیں بوتا و مرموزہ دیستا و اشرا بشن کے زود آیا یا مرتا یا رکتگی نمیرے ظاہرہ نہ کشتگی بلے پدا بوتا دستے چوٹ بوتا کہ پادے چوٹ بوتا یہ بوتا تو ایش و بوتا گا لیکن دیگر دولم بیماری ہے یکی بوتا چه بشن تیارا ما آیه نام چونه گرم لپرسی بشن انگریزی ها تو سهرباده بشن سورو کے سہرباد یا کیوں کہ دیوا ٹپ ایرکاں بعد بیماری کو شکتا سہرباد ہو جب اینه که ای دست و پاد برو لنکو کش برو گتگان گوڑا 15 سرش که هرچی که کارٹلیج کے بشنتے ہر جگہ بوتگان یہ چوٹ بوتگان 15 چوٹ بوتگان یہ گوشش چوٹ کر بوتگان تو اشانہ کے علاج نہ بوتا نو ہم ختم بوتا آئیے علاج بوتا پمیشہ کے مردم بیماری زانک نہ بوتا تاکہ آئیے بعض جسم حصہ خراب بوتا نونگڑ مردم سب پر بوتا کہ اشیاء یہ بیماری ہے نو اشیاء پدا ہمیں چیزیں دنی مذہبی مردمان کار کرتا چیزیں ہمیں دیکھیں کار کرتا تو کیا لپریسی آ رہا سورباد آ رہا ہم تقریباً ختم کرا آئیے بڑا مردم آخری زندگ بوتا پنڈگ غریب بوتگان دست و پادش نبوتا چوٹ بوتگان تو بغیر اشیاء پنڈگا ماں اے ڈولن کیس یو ایس اے دستا یو ایس اے جندہ ہمودا اسپتالی بوتا محمودہ اشانہ دستگا کہ لپریسی کیس ہستا آیانی مختلف فنچن جاگا کے ایشانی اولا سا نبوتا تو ایشان ہما وقتا ہے دا ایشانی واسطہ اسپتال جوڑ کرتے رہتا بلے ان کے پاس کیس نہیں تھا لیکن نمونے واسطہ آنا ہستت کیس تو میں نے مگا ہم آڈولا نہیں مردم سب پڑی ہم وطرہ چا ایڈولے مردم کی بیمار وانشن نزدیکا نم ابھی ہمایا یجاگا موسپا شب روچ ایدیرا گی چو سک زود گرو کے نہیں اگر مردم انچ کا احتیاط کہیں یہ نبی ادا آدورنے تو گپا فس کہ یکی شک مرچی کی ماندہ مخلوقات ہوتی گنڈوانا پولیو دے گا تیار نیا آدورنا چون تیار بوتے گا بلے دیگه یک انگت ما که بیماری ڈائگنوز نبو گا ادا ما امریکہ آتا ہوں مانا یک بیماری ہے کہ ادا پہنا دا دانک در آتن چوشنا سائڈ ما یعنی مانا تپے کو چل روچ داش دانک کجا در کہتا ادا رائٹ سائڈ جہلا در آتا ہوں گوڑا پدا ڈائگنوز کے بوشتی شنگلز ہیں ادا شنگلز بیماری بلے نو کی بیماری ہے وہ ہستا بلے او دا استا مانی پسارا بوتا گا ما ادا آتا نوم سرپد بوتا کہ آون پسے ہوں شنگلز بوتا کہ تنگشتی ادا گوشا در کے ادا ای سائڈ در آتا کہ ما پنجگور دورہاں ڈاکٹر نے کر کت سے سمجھانی آتا ہوتا کسی ہے پدا من بھی نہ دانت کہ ایک منی دانا کہ تای شنگلز ہیں پدا نو ادا آتا ہوں گوڑا شکے کو شنگلز ہیں نو منی دینا کہ لکھو کہ منی پسے ہوں شنگلز بوتا کہ اسی مطلب ادا در کے بغلے بونا در کے ہمیشہ ہمیں ڈول باؤں بلے ایشن کے نو وہ آگاہی ہے من گپ پر گشگاؤں لفظہ کے مردم کے وانندہ بوان بوتا دور ملکہ رہے گو آئے گو سرپدی زیاد کو سرپدی کے آت گوڑا اے بیماریاں کا مکے پشتا جات وطرہ کاشتے کوشک بوتا تو چشم بیماری سک باز ہیں یک بیماری ہے مثلا تو خوشکتا بلکہ کران تٹی گشتگش یہ گونڈوانے گتا و ہنچو گشی کے آیان جکتا تنکہ گوش در نہتگا آیانی جکک بند نبوتگا ہنچو خراب بیماری ہے گونڈوانے گتگی اس سیاہیں کلگش گشتا وقت آو بلوچی سیاہیں کلگ ہاں نو ہم ختم بوتا زمانے چو بوتا کہ منترہ گوشی یک گپے دلچسپیں کہ ماوت ایک گپا یاگے وشتاتا نشتما وشتاتا گا یک جاگے ملا امام ابوتا مسیح پر بوتا چا مردم ما پانا دا وشتوک بوتا گا ڈننا تو ما وشتوک بوتا گا ایدہ ہر یک مردم جکا گا کھو ما گشتے یہ چی ہے یہ پرچہ چوشکا ما ایشن جس رجانا گو چارتا تم دیر آئے جکا
منابشی و پدا که درختگم پدا مایدگا دیگه یا جس کرتا یا کرتا گشتی کے بجائے درائیں مردمانہ یہ موسمہ کھلگی اور دوستان جب یک جا نو ایشانه که دین نو یه نمازا که کایا یه و یجاگی یه ماو دروهانو جکگا شه دروها بلکه همه داختگا یه چونه تو گسان برا دروها گسا هنچو جکن تو اینو تقریبا نیستم مردم سبکدی هم تو کم مبازی بله کم تو خدا مکن گپ پاین تو شانی که شانی علاج چون بھی تو یا با گوشت کے ڈاکٹری آئے نہیں دیستے زخمی بھی تو ایش بھی آئی تو چو علاج کرنے آور نبوتا بالکل نبوتا بلے ہنچے مردم بوتگم کے آئے وتی ڈولا برتا بستا پٹی بستا کچھ چیزیں قدرت آئیں بعض مدد واللوکانی کرے بعض علاج بوتگان کہ کنری تاکہ شبتا دانگانی سرا وتی وڑا دانگانا پھر چیزیں پھرشتا تھا چیزیں پچھ کے بستے کے ایش کرتا آہستہ آہستہ ادرائیں چیز کار بوانا مردم آرتھوپیڈک سرجن من جندے پیرو کو تو آیا جو منی پیر میر دوست محمد تو جی ار یک فٹ بالا کپتا گاڑی کپتا ہر چیز آتا ہمارے بستا ایکسپرٹ ہی بھی تھا ہو تو نوم بلے پیشنٹ کے نو آنگو نہ رہا ڈاکٹر کا فوراً رہا ما پیرو کی تو واجہ کربو تو گڑمند استا بازیں کہ گاڑیاں کب تک فٹ بالا کب تک دیر بعد کیا آتے ہیں گوڑا آپ چھوٹ بوتے گا پادا کہ تی اصلی جگہ نہ بوتا پرشتا گوڑا موٹ کی بستا بلوچی ہوشا نا گوڑا آئی گتا پتا بٹا کی ضرورتا بٹا کر گتا گرم کرتا گتا بستے کے پادا کہ باندھا بیانا سجی شپا باندھے دور چاہتا نرم بوتا پدا گوڑا ریپیٹ پروشتگی پتا کوڑینتگی نونگتا دوبارہ بس نہ یہ بعض عذابی بھی تو بعض عذابی بھی تو ہاں نہ مثلا انجیکشن ہے جاتا نہ دیکھے چیزیں مرچی باندھا ہاسپٹل ہے اس کو انجیکشن تر جہاں درد ہے اسی جی طرح ہاں دیکھے ایک دو گپا کے دعا جو یجاگن گپا پہ کریں گپ پیشن کے دنیا ترقی سر و بوتا بلے تننگا ہم مارا یہ ترقی سر نہیں ہننگا تننگا ہم یہ مردمانی پات کے پروشن دست پروشن آئینا ڈاکٹر کے رش ہو تو نکنا سارا نبم تننگا بعض مردموں کی ہوتی کم مکی چشارہ ڈندر آئے بازار یا تو ادرائیں مردم ہما ڈولا لنگم دستس چھوٹم پادش چھوٹم یہ استا ہمیں ڈولا کہستے تو ڈنتر آنی مگا بریے ادرائیں ٹپ مردمانی گندگ بنکیشن ٹپی بھی تگن جاگے کارچی اللہ کی تگن جاگے کب تگن ایک چیز دے چنا چیرا گھت تگن بادے پرشتگش بادے بندوق نبوتن لنگن کردن ہما کون نہیں بلے اور نوکیں وطرہ سر کنن کوشش کنن اسپتال ہم بیائیں ہم بلے باس پشت کرتی درسان ایدہ علاج نرسی یا یہ پشت ہو گئے حسابہ بجنے کم مردمارا ادوائیں ڈاکٹری سہولت نوکن دورے رسم یہ ڈولن بیماری کے نو کائیں تو دامانش تو بگرے تو جانے مردم پھٹ پاد کائیں یہ شانی واسطہ علاج ہست ڈاکٹر ہا بلے زر نہیں کہ مردم شانی بگرے ہوتی علاج پکڑائیں نگار ہمیں کا گران بوتا گپ پدا کے دوائیاں نہیں بعض چیز دوائی سر بوتا میں زمانیہ کہ ماں ڈاکٹر ماں کے وتی وقت ہے گوشی کہ ماں شتگو مدا اودا ماں بلا بلاہیں بوتل ایر بوتگا ہمودا ایک کمرے یہ تھا کسانے مزنے اور ایشانی تھا پدا دیگا لاتے کھیلو بوتگا تو ایشانی تھا دارو جوڑ کرتگا ہمیں بوتلانی تھا ایر بوتگا جک کل لگے کو دیگا بیماریاں نہیں بعضیں بیماریاں نہیں آچھن بوتگا تو ایشان گوڑا چمیدہ ہمیشی آپے سر کھیل کرتے شن آپ داتا تو آئین بعضیں بیماری آوقت ہمیں بوتگا پدا ہی رنگ پوڈر بوتگا پوڈرانا بورتگا ریشی چیزی بوتا پھر کرتا ہے کرتا با یہ پدا رنگ گوڑا ٹکیے ڈولا بوتگا ٹیبلٹ بوتگا آنہوں آپ ہمیں ڈولا ختم بوتا نو پر انجیکشن اثر رہتا کرتا اور بعضیں منزل دراجیں بستا اور بعضیں مردمیں بیران بوتا بعض مردم وتی وقتا سے ساری مرتگم اور ہمیں چیزیں نبو ہو گیا ہوگا یک یہاں گوڑ سر وقت بعد وہ یک جستی تر آخرہ کنا کہ
అన్ని మనతో గప్పాయకి మర్చికి దూరాన్ని मतलब पंचगूरा ये की जगह मंचो कुछ शेंगल जाना जाना या कि डॉक्टर ने कर रहे रिएक्शन है वरगे वार्ते की चीज़ें और ज़र्रे कमी है ट्रांसपोर्ट अनुसक्का बाज हैं भले सरकारी हवाले है चशे कुमक के मर्ची बांधा तो ना कहते मर्ची बांधा पंचगूरा हूँ फर्स्ट एड वास्ता तरह नरसी इच्छी तनिक सी मतलब वो तरह जूम भी कॉन्टेक्ट ही लगी तो कराची वो दबरे नु आ दौराना कि ना गाड़ी बूता ना जर बूता गोड़े बला बला बीमारी के बूते गोड़े इशा आया शा पंजगूरा डन शो बोर्तगा क्वेटा कराची या इंतजार करता कि वश में या मेरा ترى يك مثال دي مني جنده اسبتالا من کے بوتگم وقتا شتگم وتی منا دا ڈاکٹر انگریز ڈاکٹر بوتگا تا اسپتالا لاتن سال بعد سال ساری آب ہوتی واسطہ وتی پولیس سپاہی یعنی واسطہ لیکن اسی کے آیا نزدیک گورے مردمانی ہم علاج کرتا ہے وہ ڈاکٹر تو داگا سرپد بوتگا تو ما ود دستگت یک ورنہ مردیا ایشی وتی ماسارا لانکا بستگت وتی گشان چنارے زبتگا پاگارا آرا ماسارا بستگا تو جو ٹورو تو یک شپیا راہا گوستگا تو دومی روچا ہے دا میں کے دا سر بوتگا بیمارا पंजगूर अस्पताला مجبور ہے اسپتالا منترا گشگا دیگا یک کیا منترا یہ ہم گشگا ہوں کہ یک رمضانے ماں یک یہ بی بوتا یہ زاگ اڑتا ایشیا وتی دروهاین قدر کرتا وتی دروهاین جهد کرتا مردم لوٹائن تا دائی لوٹائن تا اے لوٹائن تا ہچی نبوتا ہمیشہ را مندستا کہ آیا یک آریہ سرا کرتا اور آئیے زاگ مردم پانا دا گون بوتا گا پچھا کہ آگے چنے لاپ پر بوتا اور آچو حالت برابر نبوتا ہرے سر آرتگے شویدات سرش کرتا تو میں کر رہا یک دائیه بوتا دائیه که استعمال شتا شپا پات کرتا شپا ما آرتا ایشا دارتا و داشتا و کم و بازی که ما می دست رستا ما یہ سر مت کرتا کمک کرتا زاگ و زوال بوتا ولی جنده جان یا یہ بسا پشکبتا زندہ پشکبتا تو یہ دول بوتا گا یہ ہستا تا ہما زمانی انچو بوتا گا یکیا آرتگتا من رہ گیا تو راہا من رفتا جتی من ابشی وجہ من مفت من زاگارا ہرا وارتا من ہر مستوتا شی دب فقداتا شی پوپگا ہڈ درتا من گونے من بڑھائیں پر خدای کی تو گوشت تر جا گئے تو من ببر من شر وشکا آپ دا تی قسمت آئی شر پچھے کہ آزمانیا کی یحتن تو سوچن چون هستن دوائی هستن انتی بایوٹک نوک هستن تو آپ دا رمضا مصیب بوتوں کہ وش بوتگت بعض دیر وقت ما چون ندیستگا بل من دیستگت کہ گشتی وش بوتا تو ای بعضیں چیز ہنچو بوتگت ما وقت دیستا منی جندے پس آرا پدا کہ ما سرپد بوتگا اپنڈیکس بوتا ما آرا چکسا آرتا یک گاڑی ودا میں بازار بوتا ما چودا آرتا و ما احتگا ودا دا اسپتالا دروچ بوتا سیمی روچا مرتا منی دیما مواد بوتا کم اپنڈکس سے کیسی ہوتا مطلب تو ایشیا نو ہاں اپنڈکس بوتا یہ اپنڈیسائٹس اترکتا مردم نبوتا ڈاکٹر نے ہمیں اسپتالا ما شوتا چی یہ کمپاؤنڈری ہے تو من یاد ہے شدرام یاد بھی کہ شاجی شکو تو یہ میں ترا ایشیا گوشی کہ یہ یک زندگی ہے یک دور ہے مثلا ماں دورا کہ ماں آگا بجتن کہ مردمانی جند چون بوتگا بیماریاں پر لگا ایشیا پرائی رند ان چکا شتر بوتگا تو یہ آخری روچان کہ نو ماں گندہ تو یہ سکے مدنی گپے کہ چنے پنجگوری اسپتالا سرجن ہستا مطلب یکی کیا ولی انگا دیگا گپے ڈاکٹر صاحب ہمیں گپے کہ تو پیسر رجا آدورنا بوتا فرض کا دین ابو بوتا گا دائی بوتا گا ڈیلیوری کیس گسانی تھا بوتا گا وہ بلوچی طریقہ علاج بوتا شاشا کو چل لگ اور چیز کی بوتا کرتا گا انی مطلب گاناکولوجی تو چاہ رہے بعض ترقی بوتا
मतलब लेडी डॉक्टर वसता सर्जन वसता भले अंगता तो चारे मर्ची बांधा पंजगूर था मर्गे रेशो डिलीवरी एक सरा 40% मर्दों में सिर्फ डिलीवरी की ससर मेरी और ये मेरा ऑपरेशन मर्ची बांधा ज़्यादा बुआ गई फिर ऑपरेशन है या कैसे ta operation ab kanam tish watish kanam perse kya na dokat kurtna kana nagaran zare geram pada operation zare wa lalech kehte ये दुहाई चीज माँ वत के दिस्ता माँ ये चीज दारा के मैं जमान या ईशान दाई दाश्तगता में दाइया नहीं वरकता हम बाद मर्दों मानी जिंदगी शर बूता वो आयना सबक दाता ना किस्ते कम दवाई मवाई हम दाता कम तो जागानी दर करने वो रखे ने गए विषय हाँ भले नू बल्लोक बूते का ना आपा किश बोल रहे थे जाकिश पैदा करते का बल्लोक बूते का इन्हें इशाने ट्रेनिंग की करते रहते की चीज़ें डॉक्टर हा और सामान द्रोहा हस्ता और सरकार है तो अस्पताल अबरो अस्पताल के आउदा के मर्दों रहे आ उसका निष्ठा फरियाद कर गए आय न कस नए तो दो दो से रोचो हफ्ते गे दारूचा आय न दारम के तो ब्या अन्नु मनी के जागा नहीं अस्पताल वेशी दरख्ता बला जागा नहीं मंत्र ये वक्ति ते कारा कुर्त नकनी पदा जर्रन जूरी तो पदा आइए रन पदा आइए गिसान गिसकर्रा अस्पताल है रो तो ती कारा kan लेकिन ए अस्पताल तहा जिंदेगा मदनते दरमान est और ये दरवाना ने बदकिस्मतिया रेशन के हमा के जोड़ कनो का आ इशिए साल पर साल इशिए मेहरारा हच्चो बुर्स कन गया क्या हो गए हमें मर्दों के रोग ऑपरेशन दिशते रही है दवाइयाँ नहीं कीमत है वो दवाइयाँ ना डॉक्टर लोट आए ना पता आए ना बीमार न दे हम पता भरम गति देगा बीमारी हर दे रजा रह मर्चे ये बात डॉक्टरियों बिजनेस ही बदकिस्मत हो ना डॉक्टरियों या कि एक फार्मासिस्ट या इशा ये बिजनेस इशा ने दरिया की दूंगे को कनेक्टन ये नशर थोड़ा की जिंदगी है या हन्नू या गप्पे जने गांव के एक मर्दों या ये तनगी केस नबूता बोले आ ये दिले वाल खराब है नहीं और आ ये यक के हस्ते अमेरिका ईशानदार कहता तो एशिया कीमत चलो चार जने चेवशंते लक चलो 4 लाख और आ मर्दम फरियाद आए गर्दगा पिंडगा लूटगा कनगा या कनगा إذا ما وقت مزاج درام شيء خدمة بوتنا أصلا تنيجا نوم فمشتبه يا زار منظور بوتنا ये खैराती जर्रन ये ओह हम नरसत तन मनी गाला शशमा हा या गेश्तरन के इशी ते दंबा मिशी या कत्ता नु आये मंजूरी मरीची रसता नु खुदा अफजा आये जिंदा रा दिगरो दरोज खाजाना के जिंदगी भी अगर न पेन चल 4 लाख का नु मर्दम के जिंदा के का मुझे पूरो मर्दम कुर्त हो आ के कुर्त जी मिन्नतवार डॉक्टर साहब ते बाज बाज के तुम्हारा वहदत और हमारा बाज मालूमात दा बाज जवाने का पता ते लगे पर लाख लाख मेहनत के तो आते हैं ते बाज मेहरबानी और बाज वक्त रंद मा ते केरा तमा नजानी मा, ना तुझ कोई मा ना को नजर मनी जवान बू